I think now esports is being more acknowledged in the market. Around the world, there are so many different esports teams. They don't take it on as a hobby, it's a full-time job. Esports in Egypt has grown a lot. I've been competing for like a long time, like 6 years probably or 7 years. I used to go to like a cyber cafe, go there for like 20 hours sometimes. I sleep on the beanbags there to continue the tournament the other day and we win like a water bottle. And we were so happy that there's like a tournament. And now we have things like Insomnia, which is huge gaming events. انا وسندر بنلعب فالورنت انا في الرول بتاعتي الان جيم ليدر والرول بتاعي جوه الجيم انيشيتر كل واحد ليه حاجه معينه بيعملها ده بيكمل التيم كله ف اتس ماي رول سنتر في زي مكانين الفريق اللي بيدافع بيدافع على المكانين دول والفريق اللي بيهاجم بيحاول يزرع القنبله فيها دقيقتين في الراوند لو الفريق اللي بيهاجم ما لحقش يزرع القنبله في الوقت ده او يقتل الفريق كله بيخسروا الراوند طبعا والديفنس بيكسب ونفس الكلام للديفنس لازم هو يدافع عن الاماكن اللي هو بيحميها دي بس الفكره كلها في اي سبورتس عموما لازم تسال نفسك قبل ما تبدا القرار ان انت تبقى برو بلاير هل انت عندك باشن بتحب اللعبه اصلا ولا لا اعتقد هي فالورنت اتس اول اباوت ايفورت We're putting the effort in the right places. The first VRL was insane for us. We didn't lose any match in the region here. We went to Dubai. The VRL second one, we still played from about less than a month. All the other teams were people from Europe. It was very new to us to experience Europe players with MENA players from other regions. It was very difficult for us to adapt. We're like a top team in our region, so we have the benefit of practicing against all the top teams in all the other regions. انا اسمي احمد محمد الملقب او معروف في كروس فاير بينجوين انا الكابتن او الفاوندر بتاع تيم كروس فاير لعبه كروس فاير هي لعبه قتاليه او لعبه حرب الحاجات اللي ميزت الفرقه الاجنبيه هي طبعا الانترنت او الجود بينج جود بينج يعني اتصاله بالانترنت اتصاله بالانترنت لان السيرفرات موجوده في اوروبا فكل ما يكون قريب من السيرفر كل ما يكون ده احسن ليه دي اكبر مشكله لينا انها بتفرق في اللعب جدا بتفرق حتى وانت بتفايت او بتحارب البلاير اللي قدامك ان هو بيبقى نته احسن بيبقى الرياكشن تايم بتاعه اسرع الريسبونس تايم بتاعه اسرع طبعا كروس فاير حاولت انها تقلل الموضوع ده وعملت مينا سيرفرز او عملت سيرفرات للشرق الاوسط السيرفرات لما اتعملت مستوانا عالي جدا بدا اسمنا يتعرف يعني السنه اللي فاتت بدا اسمنا يتعرف بدا يتعمل لنا دعوات للدوريات الكبيره اللي ما بيخشهاش غير الفرق المعروف على مستوى العالم كله فده طبعا اللي ادانا دفعه ان سيرفراتنا خلت سوتنا بين الاوروبيين احساس ان انا افوز بالسي اف ايليت سيزون 1 ما كانش في اي رياكشن لان انا مش ما كنتش مستوعب اللي بيحصل كلنا كانوا بيصرخوا يزعقوا بس انا كنت قاعد مش مستوعب ان احنا خدنا تيم مس يوصل للسي اف ايليت ليج او يوصل للسيزون للفاينل بتاع الدوري ده كان اول نهائي في لعب الكروس فاير يبقى بين تيمين مصريين والتيمين هم الرايفلز بتوع مصر ونكسب احنا ونطلع الاول BME Esports is a fully integrated gaming and esports solutions provider. We have been supporting the infrastructure and advancement of the gaming and esports sector in Egypt. Anything from organizing or managing online or offline esports events, gaming tournaments focused as well. We provide our consultation services in the esports sector and just a full-on end-to-end services leveraging our gaming expertise in Egypt. More companies are getting involved, more organizations are investing their money. So if you take as an example Telkom Egypt Sports Club, it formed its first esports team. And that's considered to be the first esports team to have been established under a sports organization. We have been seeing a huge rise in the talents as well, especially in the esports teams. A team like Anubis, Rada, for example, another esports team that's the champions in Valorant and Strike Arabia tournament. So it's just really, really impressive to see esports teams competing on another level and just a huge rise in talents and their capabilities. انا شايف ان الاي سبورتس داخله دلوقتي في طريق زي ما بدات الرياضه دلوقتي الاي سبورتس بتكبر وبقى في اتحاد العاب الكترونيه بقى في بقت مدعومه فانا شايف ان فعلا الاي سبورتس او الرياضات الالكترونيه ممكن يبقى ليها مكان في الاولمبياد ومش بعيد يعني ممكن على مدار ال10 سنين الجايه نلاقي فعلا الرياضات الالكترونيه داخله في الاولمبياد